بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. داوديال ملك سود جوكتان كسو دوادا برنامج كيني تحناها نمقع درني جبوتي مانتا وان انت بدن كغهد ننو الرماها سياسة دا دالك جبوتي. جبوتي مانتا وحا انو مرتيا اقوانيهان عبدالله عبدو عبدالله ورنتي كميدا اقوانيهان دا رير جبوتي سلقي سنو يهي كاليفونيا عرقا مرايكنكا. عبدالله ودقال يهان رنتي انو كواري سندونو وحياوة بادن او رنتي كتح اللغة دالك جبوتي سياسة دا جيسكا أفريكا يهجود اهان اسبدالة دا كدع يه جيسكا أفريكا يه أفريكو نمبا. عبدالله كسولي وو ايرو تي في وان كدو وهاي فيصلو سيدا شرفت لدى ايسو عزمي دي سي وان كدو وهاي وانا كسولي وي هاي ان مركب كوبات وانو كاقو دوني بل مر قفك آتهاي عبدالله عبدو عبدالله وكوما سودو برسينا نغا إيا دا وضيا شبا أينو أو أغانو قفك آتهاي سودو مركلا واي يهد وان مهات سنتهي فايسالو عبدالله عبدو عبدالله وكل شيء بيش عفريد بكل شيء وابيه وعفرويا ابينا وحال شيء اسلام عيسى على شيء عنيقنا هو يدي واسلام متقن بهبر عليا واسلام قد بورسيو بحال عسو بهبر عليا إيدا شيء خويدينا وحال شيء خويدينا وحال اسلام وما سنه بقر قرا مركا عبد الله عبدو ومد رجبوتي دي جوجي بوتا وحنا كل شيء مقاله افراد جيبوتي من كل شيء وحنا كسر دخكري ومد رجبوتي دو ما كسر دخكري وكنيكاس وي عبد الله عبدو وحويان وحن كشغين جري جيبوتي صدح جديتي وان سوغلي مركا تعلين تي دكيم دي فرانسيسكا وحنا كشغي شركه دا ليرها موبيل يان مقاله سكبلا وشقده دا chief accountant ba ku bilaabay waxaan ku dambeeyayna ka noqdo ninka directorka maaliyadda haysta ee mobile oil oo ay tahay shirkad mareekan ay tahay yaan ka shaqeeyay 38kii ila 69kii ba ka shaqeeyay dabadeed waxa ay qabsaday in lagu cambaareeyo in ummada afartay dagaalamaysay inaan maganaysa xoolo galiyay iyad la doonayay sida shaqada laga xayubiyo shaqadii markii laga xayubiyay waxay keenayn lacag buu xaday waxas wax ka jira maaha maxkamadda hoosilaata ugu sarreysa waxay cadeysay inuu ninkaasi waxba uu sameyn wa marka maxkamaddu way yar madax banaaneed waxa joogay isma xasan gud abtidoon ilaa uu xariste wa geedkii hoosilaa geedkii saddexaad waxa la siin ninkaasi dambi uu gartay ma jirto dambiga lagu haysto waa dambi uu ka dambeeyay ismaan umar geelay oo mataqaana shaqadii ciiriyay oo lagu bedelay islaanta uu qabo nina idaa u tahay baa lagu bedelay shaqada aan baa laga ciirinay marka afarta la yiriinay nin kasto afar oo xamal muhiim ah haya waxa la doonayaa in laga ciiriyo shaqada waa shaqo uu yiraahdo Ismaaciil Umar taa badeed waan jeelka li geeyay waxa ay banaan baxday saddex dar shirkadood ee ku taala Djibouti ee oilka ku shaqale Total Shell Mobile way banaan baxeen dalka qasba la galiyo Sanski way geenkiri wayeen ma taqana dawladda mucangaga hasa hato ano gurigeega hurda iyo habeen liiso dor baburo jandarana oo la labaata sodor jandarana la socdaan sidee qabanayaan ma taqaana nin terrorist ama bilaadana qabanayaan baqalkayga lagu soo daatay way ka haysteen waxaan ku ficnaa nin ummada rajibuti ay taqaanaan aha ninkii la soo diray ciidanka watay wiilan waligeey walbarjeenin waha si sharaf leh ii kaxeeyay wuxuu geeyay mataqana maxkamadda waxaan ahaa nin xukuma baan ahaa maxkamaddu geeyay warqad buu ka soo qaaday saani ba jeelka gabootri geeyay jeelka gabootri li geeyay waxaas oo Ismaaciil Umar gala ka dambeeya waxaan ugu tagay nin la yiraahdo awale geelay oo nin geesiya oo libaax oo ciisa yaa isoo dhaweeyay si fiican buu isoo dhaweeyay anigu markaa moraalkaygu u fiicnayn yaani nin dabigeysan oo mataqana noloshiisa laga xumaaday oo la doonayay in nolosha laga baabiyo yaan ahaa biliyashan ciishan ku jiray marka ka soo baxay ee maxkamaddu wax ka seegay weeyday saddex sano oo baan yaan silcay oo maganaysa xoolahaygii lacagtii xaqana u lahaa xitaa shaqadiina waan nacay in aan liisiyo ku fureystay wuxuu yiri ninkaasi lacag lama siin karo xaqaygu waa 6 milyan oo faranka jibuutiya wuxuu yiri waa cadaan buu igu yiri inta gabar adar uu yahay intimidatory ninkaasi wuxuu ku ogol yahay abdullo 8 milyan ma qaadanaysa markaas aan la tashaday hooyada ila una xariistay santayda waxaan ri maxamala waxaan iska qaado dalka isaga tag waayo ninka meeshan haysta
ما أقول ذلك إن الجوكتي إنه كسر الربا سيدي بنكو قاتش دي ده مليون مريكان بنسوق علي مريكان مريكان سوق علي أنا صدق حسن وجوه مريكان كا يي هو ده يسوق علي طريقة كي ولا قالنا يا إن إنك أقل بنقولها وين إلى هيبا وينه كبوت كات واحد طريقة كي ولا قالنا يا إنك كرنانا وأنا لو جيلي ويو دولت بخدم بيسا ويو صدق مليون بين العقدة عن قاتي waxo dhawaan bixiyay 2 milyan baa igu hadhay lacagta inaan qaantisa celiyo lacagtan waxaan ku celiinay 5 sano waayo jabuuti ma aha baranka sida muganaysa dowladda dibadda aan ku noqonay 3 sano ma aha waa 5 sano adu lacagti anigu dhameeyay idiida inaan kareyo hooyada waxaan ku yiri ilaa ku naxristo hooyo iska daa aqalo halka bankii bisaday iska fasax haqaatan waxa wayan ilaahay wa ka gooniya sidii baan qaladay uga samray way qaateen halka bani miday تعلين تيدا ديبو قالي وحن وتشان أبدا إسلام تيدا ديبا تعلين تأبى لابي مالفع مكاري ماستر بانكيقة تي جامعة دا كوتا على سانوزي كاليفورنيا كوتا على انكيقة تي لابوكوني سندح ديبا دولة دان قالي وحن مري متقانا ريرهي باللقمو ويدينيو وحن مري امتحان بانكا مري دولة دا كاليفورنيا امتحان كيما نيكو غوري بحي ساسا من لابوكوني سندح دي لامان توحنو شقي دولة دا جران جران صوم مري وحن كسوستان كسو بلابي مانتر وحن هاي نيكو أغوص الرئيّة ديبارتمنتك حساباتك فينانسك يانا هاي الحمد لله هل كاسان كجاري مركا وانكوص عشو لالكي وياهي سي رنتي اي نوفا حنو لابا أرموت بان ربانا ديبكو غوص عشو وبرصد هذه مركا فرانسيسكا كدام ميساتي ايا ديب أغو نغوطي دالكا جبوتي حلقة وحبر شقادة باللوضي يو غورت الشقادة لغا ساري اما لغا إريي وغور ما بالوقت اي نوشك waxa weeyaan horta 38 markan soo galay dalka waxa ka socday qabyaalad ba ka socotay waxaan doonayay inaan galo ciidamada oo kaptan ku galo waxa la yiri ninku waa nin afar oo ma qaadayna la yiri wixii baan maqlay waan iska daayay dawladda aanu shaqo doontay ilbaab kasta laga xiranaya ma taqaana marka qabyaalad ba socotay qayaxan oo umada afreed waxba looma ogoleyn waana ka hadli doonaa markaas waxaan anigu iska noqole oo dalkii ka baxo iska noqole oo faransiiska iska noqo dalka nacay iyo hooyada ilaa uu xarsay tiray hooyada iga tagin bari hadaan dhitooda ayaa asaye hadtagin bal adkayso sidii baan ku adkaystay imtixaan ba soo baxay shirkadda mobil imtixaan kii baan dhigtay waan helay ninkii ugu horeeyaan ahaa haddana lima dayne ilaa madaxtooyada doonaysa qof kale inaan la siiyo amarka ilaahay gaalkii unbaa si ka jeclaado yiri ninkani wuxuu ka horeeyaa ku imtixaanka la maray 20 qof halku kan imtixaanka cidna keenin mid u dhawana ma jirto ragana saxaabna ha ku jiray maanta way go hooseeyaan hadii marka ka furi lahayeen laakiin saasan ku galay shaqadii oo kumbariga ugu shaqeeyay lacag fiican waan ku bilaabay marka ilaahay baa ii xadayo bagan dowladda u shaqeeyno waxaan ku bilaabay lacag yani anigu aan filinayn yaan ku bilaabay shirkadda meel fiican oo gaaray marka 38 marka aan bilaabay shaqada shirkadaas waxa igu dambeysay inaan ka tago شن يشجعشنكي بانكتيجي ما سنة شجعشنكي والي خري والي عمباريي وحلي الدولد وعرنت الدولد هاي مركب دم وعي بدلين وحيران واتو واتيك على محكمة ده سلطة جني وح كمدها مركب حاكم إنن عفرة يا إنن عساقة يا حاكم كاها وحول ندبي والي جواي إنك عيس إنك عيسى بنو بتال ملنا يا سعيد جوشين الله يرهو عفرة إنك جوجا فرانسيسكا يا كمدها وحي إيمي ديني جيت كلا بعد بيلت تجين جيت كلا بعد وانك قبدي دولدة جيت كسد حاد وان سلت جني جيت كسد حاد وإله إله يهدى يو من عيسى أو محوها أو بوها نكا هاي سا سوبرم كورتكا مج عيسى بقى بحص ده حد وين رييني نكا سي سو عن يرا نكا وانا تحدى وترى واتو كنا في روحهم كحيرة ما هايستو بعد فايل في سو و و و حبكم مجران سيد بوير نكا وبلاد بي سيد وانك قبحي sida baan xaqiiqii 60 milyan li diiday waxaan iska ogolaaday intuu Ismaaciil Umar yahay xukumay marka mid kalaan sheegayaa oo doonaya ka taxgalo ninkani suu dalka u baabiye ma ku sheegaya ina waxa jiray marka Ciise oo magaraysa halka shaqada geedka shaqada ninka fadhiya marka xaquuqda doonaysid warsama looranay ilaa uu naxriisto u dhintay gurigaan ugu tago oo ciyaalka raaxa kaarti aan waa oo malku wala kornay wuxuu yiri Cabdallaw waxba kuma qaman karo arintaada Ismaaciil ba soo gooyay sideedaan un baa lagu ogol yahay sideedaan hadda go'shoon baad qaadan handi kale wax yiriida wasii soo waa ila miiriso waxaan rii walaalkay sideedaan iska ogolaanaya sideedii markii aan ogolaadeena waxa dhacday in la yiraaho
سديدي بلي ديدو هو ما حد عاني سوني يقول على سديدة وحالي ورقة قر إن الموبيل ولي قد دعوينين ورقة دي وان قري قريقة قن قري إنما عيسى إلى برشيني وما قاعدوا ذي شيء كرين أولي النول إن اللي بوت ما دمر ربو وإلى أركين وحي أركين اسمه العمر إنه من حني هاي ورقة دي وان قري لوير لوير كي بنو جي متر مارتيني أو إير أو كلها إيرون أوفيس كيسو ود كسره ورقة دي مركزية ويجرن بريطانيا شجع صادونه جاكا سال موبيل ودعوين الدونك هو دعوين أنا قلنا مركز واحد دوني متقننا ذلك الإنسان هو قبيح لها يوم يجي دي مدعوات كروايو عندي ذلك نكر ماشان هايستا ونيني توبيانا ونحريس لهين ومتقننا ذلك إنه بربرية ما هنا أقنتي سنة جابنت هاي ذلك نحريس ماله وركا تعسر درادية من غصب حد ذلك والمريكا نمدي إن وياي إن موبيل هدات دات كأوشر هذا شركة داسين ما شركة مدح بنان أو برايف هذا هيد مثل دولة دي هوست كيسي وشركة مدح بنان حسب مدح بناناته وأوقت أي مركو ديكتاتور شيب هايستو عشورات بقصص ضل عن شركة دا وحين نقطعينه الشركة دو مركز أي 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 قصص أي اسمعوا عمر قصص ضل عي دور بقول مليون أو خسارها أم ب هو أم ب عبد عبد الله عبدو إن لقى تخلصه ولا قد هاي العقدة مركز الشركة دول مركز سوى حياة تا ولان كيو فيصلو دنيه جاي قتا دنت عبد الله عبدو دنت يجو قتا معاش يجو قتا كوي مركز وين كرتين إن دنت عسى كوي تاي أنت واحد يران واحد كلكم مسين كرنو محكمة دو حلا ذا أنت محكمة دو كوه حكم تام كسين هنا محكمة دو ندوا تل سوق ويو وسدين مليون سو ما جرينيس لحد كيو وكك مركز واحد رين تي أوبت كأقول نسيل علاهين أدوقنا ماشي كوسيل علاهين استجاب بحضر كان واستجتك واحد اللي يرين أرد الحسد كتجو أرد الفسق تج مرجع إلهي بيقولني حين يعني ما كوني جاحي ذلك أنا نبدي نلرفع من كهلي إلى عدالة بجرتة تاس يا ما أنت تضوي على بتأسر نضد أنا ذلك كمان لقنا فيصله وياي إن هل جاء أتكلم لسوي حنجعل هذا نقل دنا نحس نقول يا عبد الدون يا ودك مدحينا كها إسماعيل مركز محاه هيتشقديسها إسماعيل عمر سجى مدحينا كها مركز أضيق وحوس كها تصوير إلى ونحرجته هو وحبه جوين ويلكم بمشي الديب لقواها دقال كي فريز كسوق بلاهم كوا كوب يستجاشن كي دلك سجى هيستي وسود أنا كي يلي يي رج عيسى ومشى دوني إني ترتن كقلان أي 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 مدحينا كنا قدان وكمدها مو من بعضون إسماعيل جدي يو علي محمدي إن عفرها أدو شن بيهاين يو قبيو شنتي بوح ليرين مدحينا العيدين جيل كلجي ويو وح لوسي بنيني طريقة إسماعيل عمر جيلو كرتي لهين والنصيب كا إلى هاي وسي جرم وعي ويلكي وقعنا وقحار وقكش وياي وان مركها سئن قطب كان وجد منه أديك مركها دم بيجا لجو قولي أما دم بيجا لجو أديي مركها محكمة التكتي كهري علي محيي هاي دم محاد سمي سبع الولاية وهاي يراهن لعقب حضي حديم كوشه مليون فرن جبتوا حدي يراهن وواحد لقى لجو قصلو أو لقى مكان يسا أو دعوة هين وحاسب بين بهاي ولو قصب شركة دينا ساترا هو مدام الشركة تريني كانوا يبون قصوا نقضوا هندي كله وين نتجنقت راهين دولة جيبوتي وهاي ستة أنا قد إنه شركة دمركن كه هير كوارك وفيرجينيا هير كوارك وفيرجينيا مركب واحد وين هنا وقعد يعني راهين نكن ده شق أنا جوار قدر نقرأ هير كوارك هير كوارك وحي راهين وش قدر هذا وتكون قرأ ساعة لكن قال كيو حجي ورقد محكمة كاتم اللي يهين دولدة إسماعيل عمر جلا هايستا إن توريلي ساي أن مدة عفريدة مركا هالجميسي أن جرجاري نيك السبب مجرايسا تركي أو جرجارا قارادا قاران كون بحنيي وعفرو دم بحنيسي سومالي بحنيسي عيسى بحنيي ويو دتك كسور جيدي تالس كم عنك جا وإسماعيل عمر جلا إيو حسن قول مش دلك كوا دلك عبريين دتك جديدنا يانو هاي مركا تاس درادة دي شركة دو مركي عن دعوة دي هلنا وحن رد دي ماشي المتقى عنا ولالك يو شركة دي وانكون نقوم كري ورقد بان هايستي اسماعيل ما اقولين لكن انا قاعد دي بسكو فكرة وحن ري ممثل عم بدو جوغي ومتاني باكل باي هايسن مركا وانساقاب بحي دالك اسماعيل عمر جيلي مدحوين وكون نقضي دالك انا قاعد حالكين جوغا انا جوغا لبسان ومدحوين دالك نقضي متقى عنا اقل كيجر نيك حراشي واسقا نيجي كده بجري واسقة نيجي جبوتي أو وحنا على مرة بو نيجي حضانة يا نيك تركو كده شيء إنه نقدر نين دقنا وتركي جمادا أم بواسو جعلي هاي
من كرتيله وحديدي كان ما أقول ويه إن شان مركها قبل قريب تان إن وها مركها هدي لعقتي أتشكتي هل مليون العق بدنا هين ملا أوران كرا وها أقوين اللجوه هستي وإن أدنى عفرت هاي وأطلقها يوم مركها فروت يدقالد السعودين للي هو عاون أيام ملا جي يابا إن هالكاسي غنية وكتمي ورنتا هالكاسي كتمي داي ويا وها جري أنو مدام حساب حساباتك هيستي ديريكتور جنرال كما بحين كرجاسك وأنا قوس حين لما قد بقوس هيني ويا دولتي جبتي قام بدن بالغلها أنا هو إيجن عفر يمبا أمبا دجالك صعدا وحن إيجي دنتا كمبني كان إيجي ويا كمبني كانوا شقي دنتي سنة إيجي لح بقوله مليون بالغلها عفر كشبوتيا إن العقد بحيم ويديدين وحن كيري قال كمان سياح يا نجو ما سياح يو عند هذا سياح سو سياح وعير لا بس سياح وين أكون بحد العقد تمرك أنت صعدته وين هذا السياح ذا أنا قبل ده تويدا يقص بيان ويديدين تاسا كبل ما تي دغال كايو اني اسمان عمر و خيري ني كان عفر بو تابعه ني كان و كسور جده دولت جيبوتي ميشن دولت مجرتي و حيويان برعد با هيستا برعد لو كدعيا هيستا ماركا عفرني ما لغو دلياس عفرني ما لغو دلي و حيويان نيكي لي اريي ددكي لغي اريي شركه موبيل اي مقرنسا ولاله عيسى اها ماركي لي اريي اني ددكي اراعي اني لي اريي حقو غلبان 23 مليون باليسي ما تقارو ويغو الله انت كو بدن ويغو هوسيان وي بنتين لكن أنا قاعفر نمو ويجها روايين جيل بيجيين محكمة ديجيين. وياه أوكي. قدر كلامات بنوقي لنا مدن عبد الله. واحد ترى إن ترى شخصيات ترى بدن ودولة جيبوتي أنتي عن أركي أديك وكهل لي إن أي أديك سنيسو أو أديك اللجوء سلدو أو أديك كنت بس عضو أو وحوم كهالشيء جيو. ده كاسم حيهن محيس كهالدنيا. وحويان وحن أنقوا بلاو ماي معارض لماذا إذا شال معهين أنقوا إلى حسن قلبا معارض كوها دولة معانق جميشة هستها وحويان وحن أركي عدنا درر كس عضاي دتك دفتر وحويان أركي وحويان دتك السؤال دكسني وحن أركي إنه هذا الكي قد يبيو وحن كهر لين دا عدنا هاي وأنقوا دولة جيبوتي وحملا كدورين فيصلوا من كرسي عارنا ماي يجي وحن دوني وما ديدا ريجيبوتي او عيد كاستله ان عزيه شرف يلته او مغارنس نيكاي دونان اي دورتان يكو ان لا قسبين او نين مغارنس برعده ودلكا هيسن ماركا waxay soo soo gashadeen ambay ay ambay ay adexidan dad nolosha ka dhacay oo مغارنس inta imaadeen maraykan ka faa'iideysan laha in ay ummada caayaan in waalidka qabriga dhintay in ay soo faqaan ay caayaan ay ka soo faqaan waxay taasi ku tusaysa إن يهين دولة جيبوتية اللي مديهين دولة جيبوتية ما تدك مسؤول كأ يسكت شقي دولة وعيال السوق إنت أول اللي مديهين عيال السوق بيسوق ذلك سدان ويكرتي يسكت دفاعان أم بيرسوهر فريستان أن ذلكن أن دبيت كوجلنا قالهان يذلكن سيد لوبد بازيو ما هيان مركز الاتحاد إسماعيل عمري حاجد ديسو حاجد ما أورانية ذلك جنت كريدين مركز واحد استعمالان دد نلاش كدعي أو شقيسن وحباهين أو كشقيون كجيران متقن رزوز سوشيوغا ومدى عيان ومدى فتنيان أي كلاديريان ومدى صومالياتي ومدى عفرين قاسهن ومدى عيساها ومدى عفرتا يشقدو دوتاين كلاديريان سيسوغو إيمن أدرستان أدرستان حكم كوغا السيدة ماشا أسي هيان مركا أنو أمدى وحان لها هاي ولا الكي فيسلو ومدى سومد سلي ومدى صومرون ومدى عفرتا ومدى عيساها ومدى عربتا ومدى قبويها ومدى دارود ودد ولا الله وملك ولا الشيء وحا أنقو إيقا قوعن إن أمدى سوى لوبان إن أمدى سوى حقو غهلان إن أمدى سوى كنو لان إزي يشرف كنو لان بانيقا قوعن أنقو أمجوغ ماشا إنا مكرسي هلو أبو أمجوغ إنا مدحوينو عررو أنو وحان دوني ياو نفدد كيغا ونولول هلا وعزي كنو لان وحي كنو ليهين لحي عفرتا سنوض بالعلا نايسنا مركات جيبوتي يكتب بقولك سيديتا والصباو سابول كم حاو كاني فيصلو نيم با كودر دوري دالكي اسلان وحا لغا الناس نجيا دالكا دولة دا هجار كا لغا الناس نجيا ومد ريجيبوتي غاجي يا سابول بايس كاكالي تا وحا الاركس فيصلو وحا كشغي كون ليمونية عيدان كمراكن كون يسيديت بقول با كشغيس لحظان قف با عفرا سيكون دعالي ولا كيو وامد ومد عين تالي يا لحظان قف كشغيس كاكالايتا waxa tagaysa Djibouti Telecom wa Djibouti Telecommunication saddex kun ilaa 400 ba ka shaqaysaa saddex 400 ba afara waxa tagaysa ideedeeda
waxa ka shaqay 2800 waxa ka shaqay 900 qofar waxa dhigta umadan jaadka kantay sojiik la yiraahdo la 300 bi ka badiina afurtu ma imsa jaadka loo ogol yahay kana waa 5 waxa dhigta hadana kuwa ma taqaan khudradda loo ogol yahay inay keenan soo waridan afurku ma bujirtaba ma waxa aragtay daldano afara oo leeyahay noorka iyo suudka dhuka afurtu degan dagaalada ka socda uma talaabi kartid dadka walaalaha ee Ethiopia iyo Eritrea ku nool uma tagi kartid handa tagtid ma soo noqon kartid laakiin waa loo yacdo way furan tahay oo alaabta ka keenan qaba cashuuran karaan marka ta lagu diidayaa lagu nacayaa aniga ii eriyanayo waa xaqan ka hadlo xaqan arkayaan ka hadlayaan kaban wacanayo taana waxa badday umada afareed waxa badday aan ka dhashay kuwa wasiirka ka ah Ismaaciil Umar geelow adeeyay oo imanayna qodobkaas waa noo mandoona qodobka waa noo mandoona adigu muddo maadaama aad qurbaha ku nooleyd sida hadda sheegtayna aad shaqo wanaagsan haysato inta badan aad ka hadasho dhibaatada waddankaaga ka jirta aragtida aad xambaarsan tahay ama siyaasada aad doonayso in dalkaaga lagu dhaqo oo dadkana lagu walaalayo waa maxay ee aad diyaarisay ama aad la jeceshahay dalkaaga waxaad arkaysaa ma taqaana walaalkayo dadkani waranaal isugu dhiibay cid kasta ay noqoto reer kasta reer baa lagu daray reerka samora reerka ciise reerka ciise reerka afareed yaani dadkani waxay ma doonayaan dadku inay arkaan waxay xaq u leeyihiin iyo waxa dalka soo gala ma waxa aragtay dawladda dawladda isku sheegayo sheegin basiska inta lacag soo gashay aqalkiisu buu ka dhigay inuu noqdo meesha lacagta lagu ururinayo adduunka lama maqal marka ummaday kala dheereeyaan waranay isugu dhiibaan gadaburse ciise walaba isdashay afar iyo ciise hadda way gadaburse wadad soo dhalay wadad walaala wadad wala koray anigu waxa iga go'an inaan isku soo dhaweeyo saldarkeena u xoreysano taasa la diidan yahay dadkan isku soo dhaweynayo ee walaalaha ah ee magaranaysa kushitiiga awliba oo walaala ah afar iyo soomaali walaalo weeyaan wadad walaala wadad wala dhashay wadad ilaahay carada jabuuti wala dhigay anuu Ethiopia kama hadlo Soomaaliya kama hadlo waxaan ka hadlaa dalkan aan ku dhashay aan garanayaan ka hadlaa ummada Soomaaliyeed iyo ummada Afreed iyo ummada Carabeed iyo ummada Suudaan Ilaahay ba carada wala dhigay in xaqooga nin kasta helo iyaan anigu jecelahay laakiin ma jecli in dalkan laga naas nuujiyo magaranaysa dowladaha jaarka waxa taa ku tusaysa qadrahay waxay ka dhistay gabi la taqtar ma shaqayso xoolaha xagee ka keentay waa su'aalo badan oo meesha taala anigu waxaan taaganahay reerkaad u dhaxday waa afar weeyi reerka kale u dhaxday waa ciise weeyi maxaad ugu sameeyay xoolaan waxaad ka xaday ummadii lahayd ee baqtigu xalaasho u yahay maxaad ugu dhisi weeyday ala sabiic amba dakhil amba u baqan tajira tajura maxaad ugu dhisi weeyday dhaqtaradan ta kale inaka ay dhashay waxaan ku iriinayaa maaha qabyaalad iyo wax kale maaha waxaan ku iriyay waa ilaahay ba ka dhigay nin afar madama ilaahay nin afar ka dhigay xoolaha dalkan waa xaddo waan ognahay walaasha iyo hooyada ba kugu markaati furay oo yiri xoolo xaday raganimadu waxay tahay xoolaha xaday sida hooyadaa sameysay ay dalkeega meesha ku dhalatay ama meesha ay tafirtiidu ka timiday inay taqtaro u dhisto adi maxaa ku diiday inaad taqtaro ugu dhisid dadkaaga iyo tolka laakiin dadka ummada afareed waxay garineen Nagiib waa iyo Ismaaciil Umarna waa iyo adeegaya ma afar buu adeegaya misaadirkii buu adeegaya marka adeerkii buu adeegaya inuu ku hayo ummada afareed silc inuu ku hayo taasa kaantay ina li eriyado waxay sameysteen dad magaranaysa sim karda ay ku shubtaan wax bilaa macna ay ku shubtaan qofka lagu shubanayo ma oga xoolahan la siinayo xuliisiyay Faisal xoolahan la siinayo xoolii laga qadiyo xaq dawlaha waxa la siiyo xoolaha yagi waxa arkaysan nin xamar laga keenay oo saaq John la yiraaho waxa arkaysan nin toomi la yahay oo gaala oo lacagteeda ku duray oo ma taqaana dalkan ka qabsaday $5 billion waxaad arkaysaa ubax oo saboola waxaad arkaysaa calsabiix oo saboola waxaad xalaytadan waxa la isku daray ummada afreed iyo ummada ciise dagaal ba ka dhacay maxaa dagaal lagu dhacayaan labadani waa isku maxay ahayd waa isku dhibaato nina waxba ma haysto reerka ma taqaana waxay samaynta waa Ismaaciil Umar reerku ka dhashay iyo ma taqaana qadar ay jufadeeda yaa ma taa dalka haysta waxaan ka yaabo kale kuwan reesuuga ka faananaya dowladda ninkii afar xaaqay maxamed jaarcani kan leeyahay kolonelka la sheegay waa nin ka yimid somaliland ka yimid afar uu xaaqay barigii dagaalka ayaa hadda uu xaaqaa ilaa hadda siduu doono ka yaraa ummada afreed kiibana laga leeyahay waa geesi marka ma aniga waa la misaacadan baa laga haysayaa ninkii afar sidaa u galay ee xaaqay
يا ذلك النوادوك تين نفسي بالغ قلي واحد لقو سوريا عفر بالله واحد لقو عكسية سمرون بالقو عكسية ما قرنا إسا واحد لقو عكسية ومدع عيسى لقو عكسية الله واحد ويد واحد ويان سأول لهمنا ررك دكان ماشان ولا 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 لاي محانو ملاعون ذلك سين كوبت بعدنا هي اللي ديدينا عبد الله مدى سكرنا وانقوصوا عشان فصل ولا كي أوكي وياي قدم كا أقدم بيا برنامج كنا أيام فنتي نبدأ قلينا فنتي قومية عنفر أو أدور السجدو ودك ده إنتي سب بدن وحلي هذا ولا عنفرت تاريخ بدن أيه ودك كله يهين سلطان هذا بدن أو ليح كله لافيا أيه كله هاين جيس كأفريقيا وعنا ما أنت واحد مودا إني سن موقن دتك عنفرت سياسة هان يرقان هان بيني سن موقن أرنتاسي محا السبب هذا لذا وحويا وارنتها ويا إلى هين ما مالبو دقدق مدى هاقول دك موينا تومدع عفرين لكن محا سبب وين يا أقلاده إن تركي دلي كنا ولدان إن تركي الحقرو يا أقلاده عيسى ودن ماها وإسماعيل عمر قيل لي يا أفرت عفريدك كباه وقاده وزير له وزير له له أنك عفر مثلنا وحن تاكا سينية دوان وحي سوحرا مغانسة نكي أقالكي مغالة اللي راهو أسئلة يوبكي إمامات كتورين ويسوحرا ومدى عفرت إما تشيء وزير هذا هي برلمان كجر سمحي وهذا الواية ميس عزيلان هندي كرين تركو دون وحبوقة من كرين ميس عزيلان نيني مدي لك رو تركي يورت يدي لما أنا فيصلو تاسنا مسرين ما أنت عادي مدي لك رتان دو تركي يدي لين فيصلو لكن مركز ذلك تركي يدي لي ده عادي محاك وديده ويدي لي فيصلو وحوي هو لما تلي أي جوجا ماشى أي وحي وجوجان ليهن عفر بال مثلا ما مثلا جيب كوجي مثلا مركز قوة ساكمي ده قوة أنيجا إيسو سمي دتك أي عاية يا إني أنيجا يوسخيان مو وسخيان كران جبوتي ودم بيت انا رير كان كي مدنا ولا قراني ما وقتي وحا وي وحا لا دونيا شرف عيسي من دلخينا نق عده دون تر نقطه عرب سمرون عيسى عرب السودان انا ولا نولنا ودليان وحا سا خولها سو غليا ددك ددك بختي حلال وا لكن وحا كسيحن واي حلي قف عفر لاي وسودنا كيالي او توغتي ييل ولي هي واجيسي وانين وانين جيسيا وانين سنان كلا يعني وانيكي عفر كدردري اسودونا كيال يالا فانا اسماعيل عمر وعدو وغور يا عفر هندو عدو هين نينكستو شغال قر يا اسغي مرتا ولاكيو عفر عيسى يقدر بورسي متى قانا وددك ما انت اوغلي تي الا دولمي رجع عيسى نول يا عيسى قانول ما انت وحي وددك كندا شيخ خضر عيد إيه اسمع عمر قيل عنه ويا عيسو يا قد أبو سوي عفرت أنت قبضا بقتي حلال وا وينا عقل ما تدل كم كذو فرستين يا هالبولة هدل كان هيا ده خدر حيد ريركو وحي هيا هالبولة وحي سديد يلا بعتن دريكتر بليين قوم يدع عفرنا سدح بليين قد أبو سوي هالشيء ما بحبت بقد أبو سوي هذا الشيء جنبه هو هسق هودا ولا قصار مركم حيكم توستن تتكاير من ورتيجا يخدر حد كذا لطيف يوم مدة إلى هاي بدي سومالي قلت أنت ما هيكون متن ويان قبيالة ويان راح يكون متن ما هكرتي تو كلامك كان يا دوان واحد القرية اللي بيا اللي بتوقف بالقرية بوركا بوركا دورا ديبارتمان بلانينجا بلانينج ديبارتمان كا اللي بيا اللي بتوقف بالقرية أنت عفر كل شيء ده ما تقنع لا ما عفر كل شيء مركز تاسي أنا جاي أنت يدبر روريان أنت أنا جاي عايان أنت لين عبد الله وسخرنا ما يكحلان امدودا سال لو حقر اي شقد لو دي دنيا ما يكحلان وحاك اي قدر ويخ بي ولا فانين يا كوي عفرت لاي ولا فانين يا وتاريخ حمتاس وقوس عش فسوا كيو وي ان قبل قبل سؤالها او دنبيان كوي دينا وحا وي ان مدن عبد الله ان مدام سياسينا تحي دلكاغنا اد لحجعله بدن كا قبطو ان وحا جيلو ان مغا دل لو سمينيه دلكا جيبوتي او حكومه حد جوجتو اني استعماليسو ina u talawdo Soomaaliya oo ay dadka Soomaaliyeed ee dhibaatooyinka ka dhaxaysa ay hub iyo isugu deeyso isku dilayso arintaas meedin muuqata hadii saan ku socoto in cadaawad badan haddii reer Djibouti tihiin leedeen qaadayo marka la arko dhaqaalihiin iyo hubkii Djibouti iyo gawaaridii Mareykanka dalka Djibouti u siiyay oo Soomaaliyeed dhexdeeda jooga oo qabiil Soomaaliyeed ku laynay marka la arko in cadaawad leedeen qaado Soomaa dhici karayso sidee soo aragtaa arintaa وارونتا فيصلو وحوي وحن يشلي مبلا من ك
كوني سجال بقولي سجال سجال شنكي مركو اسماعيل عمر جيل لي سنتيس حكم قبتين يا لغو بلاوي إنا متقنا على جرجارو أي جرجاران إمال جليان ومدة كله إيه سمرون ومدة كله عيسى ومدة دول دارود لا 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 ترتروا أو مش على جهود على جسارو اسماعيل عمر جيم كاسو عياري لكن أنو كان دالا ومدة ريجيبوتي وأنا أركن أول الله هم دبت لغوه هيو وأن كسر نهورجنا وحندورنا إنا لجكان ومدة أنت أفريقيا دخلت صعودا وديك أركيا سبدي البدن بقى صعودا ما حندورنا سبدي لأنه كده عجبوتي ومدو كعدو كعدونا يسميسو وإني كان إسكتورتو هندي دونا سأيينا يلاتو ومدة سمالدا وحلينا ولا لا هيباتين أنو شغلكم لين نن إنك حكنتو يا وحن كجرا وحولين لجيلي أو لدبا لدونا يا إنا لترترو ومدة دول بعنتي دارو تكبر شيء إلى عبوا مترتري كرا أنكم مدونا إنه وح أنك نجوا حبون إنا المصلحات كشقينو هنديان اسكو سدوبين كرنو لبدا امدودو اسله وادد ولالا سومالدو ما ويستيدي كران لكن سند مغرانسا ولالنيما لو دخغلي كرا ولي شي سين كرا لكن انا حبسي نو اون ميدو وحنو وا ولغا فيعن ياي ماركا اسماعيل عمر قسو كودا ريجن كودو مقسكا ودا وها ويان مو اوغولو امدا سومالينا وين ميدو غات بورك سومالينا انو شقيه مره اسماعيل عمر وحو دنبيغان او غليي وسدو او بابيو بورك بربرة ومدى دو ولا دعيو وحباها سومر سنينة ماشى سوى أن ستيبل تقع الله كصعدة وأصي وحي حبشدو سومر سنة سي سوماليلان إنه جبته وصنعته مركا فكرة بوكلي هي لكن وحول مصبيحي بط بوسك جلي وحملنا مدردي سويا إنه إسماعيل عمر مركا وربس كحرو يسنت إديدية وحق الشقي سوماليلان ومدى سوماليلان كورا نول إنه مدايو ونكسب حق يسيره تينا وقولان وعي وحو قاتون فينك اسماعيل عمر باي وطان ماشان رير ام بايسكالي تاسي واح صعوني سماها واح ويان انكو واح لنا ولالهي سوماليات انكو ديبتا تجرتين وان اركينا ديبتا اسماعيل عمر نقاي وان اركينا لكن نقرقارا سان تالي سان سيقا قادي لهين او اولا لوي لهين او حدود دسكو الفروي لهين تو كلام كدونا انتا انا خطرو ولالكي فسلو waxa darkaysa umada afreed umad xuduudada way ka xaran tahay Eritrea iyo Ethiopia imma dareeliin umada ay karaan raashin kama soo qaadan karaan waxa ma samayn karaan ninka tagan wala dilay walaalkay marka aad aragtid waxa gabar waxa jirtay haysi jirtay oo afarta u tagto adeer wala yara hoos soo haystay marka tagto xaliri ma soo noqon kartid jabuuta ku dhalatay waa dhulkeegi away umadi mataleysayda may u hadlaan may soo ciishaan karti male marka waxa weey handay umadan afarta ku jirta dawladda ee waxba noo qaban karin umadu waxba qaban karin hays azilan inta uu baan leeyahay walaalkay waa inta lagu diidan yahay waa inta weeyaan faysalo waya mirarka ugu dambeeyay baaqa ugu dambeeyay dadka ku dhageysanaya ee Soomaaliyeed iyo Canfar iyo kadib Bursi iyo dadka abtiyaasha iyo cid walba ee ku dhageysanaya ee baaqad u direysan muxuu yahay waxaan leeyahay umada ay dhageysanaysa qasan Allah hadlayo umada rajibtu ma Allah hadlaya way inay midoobaan taliskani waxaad sugi doontin ubadkoogu inuu bidiyo ka bedelo waana kuna noqono nolosha aan ku noolno nolol ma ogolo drug ba la keenay jaad ba la keenay hableyni ba jirkooga ka ganacsanaya waqtiga waxa midayna aan kacno on dulkan xoreyno on dowlad xaq oo xulo xala doorasho xulo xala dalkan ka timaado waan baabanay uu nabaabiyay waxa weeyaan ma afriqa west african ba dulkan ka shaqaystay oo xoolihi gurtay annaka waa walaalanahay kada bursi iyo ciise iyo afar walaalanahay waa inaan walaalowno وإن الملك ولا شرنو وإن يلنسي دلكن نيكن وغا خين لاهين امبا مغرايسا عيدنكو ان انقلاب كسميان اي قبطان دلكن اي بدباديان حندا تال سمين واي انو فيصلو واي قدر دارن دلكني امدا سبوتي كنول خاصان امدا عفرتا امس دول قادن ان اسا لوغو دردرو سو حكا دين دولا دغال سوكيه وها وين دلكن او بابي دونا انتو نغا بابين وانا نسكن ما نو اون هيشينو on taliskan iska kaxayno taliskan ciisadan uma afardan uma gadebursidan uma arabdan uma gabooyadan uma darudan uma marka waxaan taliskan xudan u yahay afar asaa ka dhashay ya reerka islaamta ay ka dhalatay ya dalkan baabiyay xumaan ba ummadii rajbuti ay gaareen xumaan baan u hayna wax weynta xumaanta si biirin in roondan noqon wayna taliskan meesha laga kaxayo san dowlad xulo xalaala waxaan doonayaa inaan madaxweynuhu maqrarayo ummadeeda qurux badan sharaf leh oo cizi leh oo sida adduunka la shaqaada oo isbedelka ka socda maanta adduunyada ay ka mid noqdaa walaalkay Facebook aad iyo aad baad u mahadsantahay kaasina waxaa mudane Cabdalla Abdo Cabdalla oo maanta aan ku wareysanaynaa barnaamijkeena Djibouti maanta kana baxa Euro TV Cabdalla adiga iyo dhammaan daawadayaasha
أونلاين كو كتيرة الحمد لله أنا واد ما سنتين كلام مش كان من لما ذي أنت أخوكم مننا الحمد لله أنا والسلام عليكم ورحمة الله وبركاته.